الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنے جی سارے بھیناں بھرا خیری نال ہوسو، جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنا خیال رکھو، اپنی ماں بہن رکھو جی۔ ساڑا کنگ جی اس ٹائم ساڑے نال آ جی۔ ہن پہلے ہور سارے پرندے کھولنے آں، تے بعد اس نی ٹریننگ شروع کرساں جی اج کنگ نی۔ تے نال نال تساں دسنے آں جی۔ انہیں کھولنے آں ساریاں کی، بتکاں شتکاں کی جی، خرگوشاں شوشاں کی۔ اے تکو جی۔ میں تھوڑا لیٹ کھولنے آں، پہلے سپرے کرانا سا جی۔ ہن لیٹ آیا، انہیں کھولنے آں، دانے شانے بانے نے جی۔ اے دو ہتھاں چ کھانے مارے۔ اے جی، ہتھاں چ کھانے مارے، ماشاءاللہ۔ اے جی، کبوتر ماشاءاللہ ہن کھانے پے۔ اے جی، ہن کھانے پے کبوتر وی ماشاءاللہ دانے شانے جی۔ انہی ٹریننگ شروع کرنے آں، تو تساں نال نال دسنے آں جی، کس طرح ٹریننگ دئی نا کبوتراں کی۔ کنگ کی فیڈ شیڈ کرانے آں پے جی۔ اے چیک کرو، ہن کتھے پر بالنے آں۔ تاڑے اسنا یا نہیں اسنا چیک کرانے آں تساں کی۔ لال۔ اے جی۔ جی، اج پہلا دیہاڑا اس نا، ہن آہستہ آہستہ تھوڑا ٹھیک ہوسی جی۔ اے جی، پھر اتھے پر رکھنے آں۔ اے اتھے جی۔ اے جی، ہن آہستہ آہستہ اس نی ٹائم ٹریننگ شروع ہوئی ہے، اس کنگ نی اج ماشاءاللہ۔ اتباع پر بارش چھڑیا کبوتر۔ ڈر لگتا ہے بولے؟ ہیں؟ نہیں لگتا؟ ادھر میری طرف دیکھو نا، ڈر لگتا ہے؟ پا رہا ہے؟ ہیں؟ اس کا نام کیا رکھا ہے تم نے؟ جلدی جلدی کیا گائیاں اندر بننیاں، جلدی جلدی ویڈیو نال بنانے ہیں جی۔ اے چیک کرو، ماشاءاللہ کافی تیز ہوئی گئی بارش۔ اے جی بارشاں وچ اے تے انجوائے کرنی اپنی بتکاں چ ہے۔ اے تکو نہانیاں پیاں، کافی تیز بارش لگی ہوئی۔ نہانیاں پھر گائیں کے اندر بننا جلدی جلدی بیڑی جی جی۔ کیونکہ جی مالا ڈالے ہن اندر بنی چھوڑیا ساریاں گائیاں شائیاں کی، کیونکہ بارش لگی سی۔ میں کہا جلدی جلدی اندر بننے آں گائیاں شائیاں۔ باہریاں جو ہور جی گینا فال وی اندر بڑے۔ ادھر مرغیاں تو ہور مرغیاں وہ ٹرالی تھلے بڑیاں جی، بارشاں بچنے مارے۔ ادھر کبوتر انجوائے کرنے پے جی بارشاں وچ، ماشاءاللہ کافی اچھی بارش لگی آہستہ آہستہ۔ اے انجوائے کرنے پے، اوپر انجوائے کرنے پے تے اے الٹا ہور پانی نہانیاں پیاں۔ دوا خرگوش او کونے چھپیا جی، خرگوش تے اندر آ، دوا خرگوش او کونے بڑیا۔ او ٹائر ہے پچھے جی۔ اس چنگا جگاڑ لوڑیا جی، ٹائر ہے پچھے چھپنا۔ بارشاں وچ اے سامنے۔ او گیا، او گیا جی، نسی گیا۔ اوئے، کافی تیز نسا جی۔ او پہنچی گیا۔ اے جی ہن بارش کھلی گئی۔ ہن باہر نکلے مرغے شرغے، گینا فال چل جی۔ خرگوش وی، کبوتر اندر ہی ہے جی۔ ماشاءاللہ ہن دھپ وی نکلی آئی جی۔ تھوڑی تھوڑی، مطلب اس پاسے دھپ نکلی، بیک سائیڈ پر لینے پاسوں۔ تے اس پاسے ہن شام دے ٹائم اج کھیڈنے تے کونی گیا، بارش لگی سی اس وجہ سوں۔ ہن نیلا کپا ہونا جی۔ تو اس میں دسنے آں یا کہ دیہاڑی تے گھٹ کپیا سا نیلا، بارش لگی پئی سی، ہن ہور کپنے آں جی، تو نال دسنے آں شوگر۔ نیلا ہی گڈا کپنا ہے، کپی کے ہن اس کے اندر سٹنے آں۔ تے پھر اے جی ہن شامی نا ٹائم ہوئی گیا، سارے اندر ڈکنے، خرگوش ہے کھیڈنے پے، بتکاں وی کھیڈنیاں پیاں، کافی زیادہ گند اس وجہ سے پیا، اتھے گھر بنانا سا پے جی، کیونکہ دیہاڑی بارش ہوئی، پھر اس وجہ سے مومی کاغذ بائی چھوڑے، بائی چھوڑیا جی، خرگوشاں ہوراں نواں گھر بنانے سے پے۔ اے جی خرگوشاں ہوراں نواں گھر بنایا، تے خرگوشاں ہوراں فی الحال اے نواں گھر بنایا جی۔ دوا خرگوش اندر بڑی گیا۔ اے ہن کل اسی سیٹ کرساں، سارا مٹی شٹی لاساں۔ میں ویسے اندر بڑنا جی۔ اندر نہیں، او چھٹکی گیا جی۔ اندر بڑنا۔ خرگوشاں نا گھر، کیونکہ فی الحال میں ڈبے شبے لائے سے، پر مٹی شٹی لاساں، بعد اچ صحیح کری بناساں۔ اے ساری اگے جا سیٹ کرساں، پھر تساں دساں کل آلی ویڈیو جی انشاءاللہ۔ کیسے ہو؟ ابھی ٹائم نہیں ہے نا، صبح کھیلنا، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، اندر ہے، اندر ہے سارے۔ ہن آنا سارے اندر ہے جی۔ کرساں جی ساڑی اج آلی نکی جی ویڈیو تساں چنگی لگی ہوسی، اگر چنگی لگی ساڑے چینل سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن پر کلک کری کنے۔ انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ یار زندہ تے صحبت باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔